کوئٹہ ءِ دمگ نواکلی ءِ اولی اسٹاپ ءِ سرا رکشہ ڈرائیور ءَ ٹریفک پولیس اہلکار ءِ سرا چاقو ءَ چہ ارش کتگ۔ پولیس ءِ ردا ارش ءَ ٹریفک اہلکار ٹپی بوتگ ءُ رکشہ ڈرائیور فرار بوگ ءَ سوبمند بوتگ۔ ٹریفک اہلکار طبی امداد ءِ واستہ ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ کوئٹہ ءَ چہ پشاور روکیں جعفر ایکسپریس دو روچانی ہاترا منسوخ کنگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا جعفر ایکسپریس مروچی ءُ باندا پشاور ءَ سفر نہ کنت۔ حکام ءَ گوشتگ کہ مروچی پشاور ءَ چہ کوئٹہ ءِ ہاترا جعفر ایکسپریس منسوخ کنگ بوتگ، ایشی ءِ سبب ءَ ہور ءِ سبب وہدی بوگ ءِ جاور انت۔ کوئٹہ ءَ ہزارانی کچ ءَ درقانونی رکشہ ہلینگ ءِ انکشاف بوتگ۔ بنشون ءِ ردا درقانونی وڑ ءَ ہلوکیں رکشہ پولیس ءُ ٹریفک اہلکارانیگ اَں۔ پولیس ءِ اعلی افسران ءَ غریب عوام ءِ سواری ءِ سرا گھیرا کتگ۔ شہر ءَ ہلوکیں درقانونی رکشہ ءِ سرا انگت ءَ کاروائی کنگ نہ بوتگ۔ محکمہ ٹرانسپورٹ، ریجنل ٹرانسپورٹ اتھارٹی ءُ پولیس حکام ہم خاموش انت۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار او آئی سی وزرائے خارجہ کونسل اجلاس ءَ شرکت کنگ ءِ واستہ سعودی عرب ءَ رستگ انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا او آئی سی وزرائے خارجہ کونسل اجلاس ءَ پاکستانی سفیر احمد فاروق، قونصل جنرل خالد مجید ءَ اسحاق ڈار ءَ وش اتک کتگ۔ ربالکار ءِ ردا رکن ممالک ءِ وزرائے خارجہ فلسطین ءِ جاور ءِ سرا ہال گپ کن انت۔ پاکستان ءُ بنگلہ دیش ءَ دو نیمگی سیادی گیش مضبوط جوڑ کنگ ءِ ہاترا فیصلہ کنگ بوتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ پاکستان ءُ بنگلہ دیش ءِ نیام ءَ شش معاہدہانی مفاہمیت ءِ یادداشتی ءِ سرا دستخط کنگ بوتگ۔ پاکستان ءَ بنگلہ دیش ءِ نودربرانی ہاترا پاکستان بنگلہ دیش نالج کوریڈور ءِ بندات کتگ۔ ایشی ءِ ردا 5 سال ءَ 500 اسکالرشپ دئیگ ءِ جار جتگ۔ ہنگو ءَ ایف سی ءِ قلعہ ءِ سرا فتنۃ الخوارج ءِ ناشرکاری ءِ ارش ءَ فیڈرل ریزرو پولیس ءِ سئے جوان شہید بوتگ۔ جوابی کاروائی ءَ سہولت کار ءِ ہوار پنچ خوارج ہلاک بوتگ۔ ڈی پی او ءِ ردا فتنۃ الخوارج ءِ ناشرکاراں ایف سی قلعہ ءِ سرا نشانگ جوڑ کتگ۔ پولیس ءُ ایف سی ءِ مشترکہ آپریشن برجاہ انت۔ بھارت ءَ سندھ طاس معاہدہ ءِ ردا خار ءِ معاملہ ءِ سرا پاکستان ءَ چہ رابطہ کتگ۔ بھارت ءَ دریائے توی ءَ جموں ءِ جاہ ءَ ممکنہ مزنیں ہار ءَ چہ پاکستان ءَ سرپدی داتگ۔ سرکاری بنشون ءِ ردا ہار ءِ ممکنہ جاور ءَ چہ پاکستان ہائی کمیشن اسلام آباد ءِ نیمگ ءَ چہ سرپدی دئیگ بوتگ۔ ایشی ءَ چہ پیسر بھارت ءَ جار جتگ کہ ایشی ءَ سندھ طاس معاہدہ ءِ سرا عمل درآمد معطل کتگ۔ سرکاری بنشون ءِ ردا مئی ءَ پاکستان بھارت جنگ ءَ پد وتی نوعیت ءِ مزنیں رابطہ انت۔ کراچی ءَ 24 کلاکانی نیام ءَ موسم جمر ءُ ساچان بیت، کمیں ہور شنزگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 31 ءَ بگر 33 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 26.9 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔